میݙے آپ کولوں ہی قتل تھیا ہویا ہے، میݙے پتر ہی قتل کیتا ہے۔ پر اللہ نی ذات ہݨ رحم کیتی ہوئی ہے۔ کوئی ڳالھ ہی کونی ہونی، ایہا توں کون ہے تے میں کون ہاں؟ ساݙے لوکاں کوں بدمعاشی نی، ضلعے میانوالی کوں شوق ٻہوں ہے۔ کوئی ساݙے میانوالی دے لوگاں نوں پیغام ݙیوݨا چاہو تاں؟ میانوالی نے لوکاں کوں ایہا پیغام ہے کہ اللہ تے اللہ نا حبیب ماہ رمضان خیر خوشی تے نال گزارے۔ کیوں کہ ساݙے ضلعے میانوالی نے وچ مقصود ہے قتل تھیندے ہن۔ جی ہاں، جی ہاں۔ ہر وقت مقصود ہے بھائی، ہر بڑا مسئلہ ہے جی قتلاں دا۔ ہر وقت اڳلا آکھنا ہے، میں بھی میں ہاں، تے میں اللہ پاک نہیں بھانی۔ اللہ انہاں کوں، اللہ انہاں تے راضی تھیوے، اللہ ساݙے ضلعے میانوالی کوں خوشحال رکھے، تے اللہ نی ذات جیڑھا ہے نا، ہر بندے کوں خوشحال رکھے۔ تساں بزرگ ہو، تساں ݙسو کہ قتل و غارت کیوں تھیندی ہے میانوالی زیادہ؟ بس توں کون ہے تے میں کون ہاں؟ اے تے جاجو ہر علاقے چ ہے نا، اتھے کیوں زیادہ ہے؟ نہیں، اتھے ٻہوں ہے۔ اچھا۔ ہاں، اتھے ٻہوں ہے۔ کوئی مین وجہ؟ بدمعاشی نہیں، اڳلے کوں شوق ہے۔ میں ہموں خیل پٹھاݨ ہاں، ساݙی ٻہوں وݙی قوم ہے، تکڑی قوم ہے۔ میݙے آپ کولوں ہی قتل تھیا ہویا ہے، میݙے پتر ہی قتل کیتا ہے۔ پر اللہ نی ذات ہݨ رحم کیتی ہوئی ہے۔ کوئی ڳالھ ہی کونی ہونی، ایہا توں کون ہے تے میں کون ہاں؟ ساݙے لوکاں کوں بدمعاشی نہیں، ضلعے میانوالی کوں شوق ٻہوں ہے۔ اے غلط ڳالھ ہے۔ اے ٻہوں غلط ڳالھ ہے۔ اللہ ہر بندے کوں ہدایت کرے۔ ہاں۔ تساں آپ اس فیلڈ وچ گزرے ہو، ہاں۔ تساں ہݨ چھوہراں نوں آہدے پئے پرے کرو۔ چھوہراں کوں تاں وت میں آپ جیڑھا ہے نا، کہیں کوں 12 پڑھوایام، کہیں کوں 16 پڑھوایام۔ اتھے ڳالھ توں کہ اللہ نی ذات انہاں بیماریاں توں معافی ݙیوے۔ ہݨ سارے سلجھے ہوئے اپݨے کاروبار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، کݙاہیں اݙے آویں، کوٹ ٻیلیاں نہیں۔ ہاں۔ او کوٹ ٻیلیاں نہیں پئی خیل والا پل۔ ہاں۔ اس توں اڳے سدھا ساݙے تے روڈ ویندا ہے۔ اڳوں میݙا پمپ شمپ بھی لڳا ہویا ہے، جائیاں وائیاں ہی میݙیاں روڈ تے ہن۔ کݙیں ضرور شاہ جی کول حاضری ݙیساں۔ ہاں، عصمت اللہ ہموں خیل، توں پئی خیل چوں پچھیں تے تیکوں اڳلا آکھسی، ہاں، سیاݨے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میں تیکوں دیسی ککڑی کھلواواں، سنوݨ کھلواواں۔ مہربانی۔ اچھا، ٹھیک ہے۔ اگر کوئی ساݙی ویڈیو ݙیکھݨ والا پہنچ آوے تاں وت۔ ہاں، وت ویڈیو ݙیکھݨ والا پہنچ آوے تاں ہر قسم دا ساتھ ݙے۔ بہت شکریہ جاجو، بہت شکریہ۔ ہاں۔ اللہ حافظ۔